ئەسسالامۇئەلەيكۇم، پۈتۈن دۇنيادىكى قېرىنداشلار. بۈگۈن سىلەر بىلەن يەنە يۈز كۆرۈشۈپ قالدۇق. ئۇزۇن بولدى. سىلەرمۇ مېنى سېغىنغانسىلەر، مەنمۇ سىلەرنى سېغىندىم. ئېكراندا بولسىمۇ يۈز كۆرۈشۈپ تۇراي دېدىم. ھەممىمىزنىڭكى قانچىلىك ئەندىشىدە ۋەتەندە ئۇرۇق-تۇغقانلىرىمىز، پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلارنىڭ ھەممىسىنىڭ، قېرىنداشلىرىنىڭ ۋەتەندە ئۆيگە ھازىر 20 كۈن، نېمە، 100 كۈندىن بېرى سولىنىپ يېتىۋاتقان، 20 كۈن دەپ ئالداپ قويۇپ خەقنى، 100 كۈندىن بېرى تالاغا چىقالماي سولاپ، ئاچلىقتىن ئۆلۈۋاتقان، ئاغرىقتىن ئۆلۈۋاتقان نارەسىدە بالىلار، خەقلەر دېگەننىڭ نېرۋىسى بۇزۇلۇپ كېتىپ قالغان، ھەتتا ئۆي-ئۆينىڭ تېشىدىن، ئىشىكنىڭ تېشىدىن پېچەت سېلىپ، مۇشۇ دەرىجىدە نومۇسسىزلىق قىلىۋاتقان ئەھۋال ھەممىڭلار بىلىسىلەر، مەن دېمىسەممۇ. ھەممىمىزنىڭ يۈرىكى قان، ھەممىمىزنىڭ قۇلىقى ئاشۇ ۋەتەنگە قويۇقلۇق ھازىر. قاچان ئىشىك ئېچىلىدۇ دەپ. خىتاي ھۆكۈمىتى قانداق ئۇسۇل ئىشلىتىۋاتىدۇ بىلەمسىلەر؟ لاگېر دېگەن گەپنى ئۇنتۇپ قالسۇن دەۋاتىدۇ. تۈرمە دېگەن گەپنى ئۇنتۇپ قالسۇن دەپ، بىگۇناھ ئادەملەرنى لاگېرنى تارقاتتىم دەپ، پۈتۈن ھەممىسىنى ئاپىرىپ تۈرمىگە تاشلىدى. بۇنى بىز دۇنياغا ئۇقتۇرۇشىمىز كېرەك. تۈرمىدە يېتىۋاتقان، كېسىۋەتكەندىكى ئامال يوق دېگەن گەپ يوق. بىكاردىن بىكارغا، بىز كەستۇق، جىنايەتچى دېيىش ئۈچۈن تاشلىدى دەپ بۇنى دۇنيانىڭ كۈن تەرتىپىگە يېتىۋاتقانلارنىڭ ھەممىسى بىگۇناھ ئادەم ئىكەنلىكىنى بۇنى دۇنياغا مۇشۇ قايتا-قايتا چۈشەندۈرۈپ، بىرىنچى تۈرمىدە يېتىۋاتقانلار ئۈستىدە سۆزلەش كېرەك. ھازىرقى ئۆيگە سولىغانلار ئۈستىدە قەتئىي سۆزلەش كېرەك، لېكىن لاگېر، ئىش قانچە كۆپەيسە، مانى قىلسام، ئانى قىلسام، مانى دېسە ئا قىپ قالسۇن، ئانى دېسە ما قىپ قالسۇن دەۋاتىدۇ خىتاي. بىز ئۇنداق قىلمايمىز. لاگېر يەنە بار. مۇشۇ دوختۇرخانىلاردىن يۆتكەپ ئەكېتىۋاتقانلارنىڭ ھەممىسىنى بىز داۋالايمىز دېگەن يەر لاگېر ئاشۇ. داۋالىمايدۇ. ئاشۇ يەرگە ئاپىرىپ قىينايدۇ، ئۆلتۈرىدۇ، كىچىك بالىلىرىمىزنىڭ ئىچ ئەزايىنى ئالىدۇ، ئاياللىرىمىزنىڭ ھەر خىل ۋەھشىيلىكلەرنىڭ ھەممىنى قىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز ھازىر ھەم لاگېر، ھەم ئەرزان قۇللۇق، ھەم تۈرمە، ھەم ھازىرقى ئۆي تۈرمىسى، بۇ تۆت مەسىلىنى مۇشۇنداق بىردەك كۆتۈرۈپ چىقىپ، دۇنيانىڭ ھازىرغىچە دۇنيانىڭ كۈن تەرتىپىگە كىرگەن بىلەن ھېچقانداق ئەمەلىي تەدبىر قوللانمىغانلىقىنى ئەمدى بىز ئەمدى ئاڭلاتقان ۋاقتىمىزدا مەيلى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا بارايلى، مەيلى ياۋروپا پارلامېنتىغا بارايلى، تىتەتەتە، پىتەتەتە دەپ ئۆزىمىزنىڭ گېپىمىزنى قىلىپ ئەركىلەپ يېنىپ چىقىدىغان ۋاقىتتىن ئۆتۈپ كەتتۇق. قېرىنداشلار، قاتتىق-قاتتىق گەپ قىلىدىغان ۋاقىتقا كەلدۇق. بىز پەقەت مېنىڭ بىر بالاملا ياكى بىر ئاچاملا، بىر سىڭلىمنىڭلا داۋاسىنى قىلىدىغان دەۋر ئەمەس بۇ. داۋا قىلىمىز دەپ ئالدىغا چىقساق، بىز ھەممىنىڭكىنى ئېنىق-ئېنىق، كۈچلۈك-كۈچلۈك ئوتتۇرىغا قويۇشىمىز كېرەك. ئالدىنقى سەپكە چىققان سىياسىيونلار تاشقى ئىشلار مىنىستىرىگە كىرگەن ۋاقتىدا بىز ما تۆتىلىسىنىڭ ھېچقايسىسى ئەمەللەشمىدى. ئامېرىكا كونگرېسسىدا قانۇن ماقۇللىدى. قىرغىنچىلىق دەپ، جىنايەت دەپ ماقۇللىدى. مۇشۇنداق جازالايمىز دەپ ماقۇللىدى. ئەرزان قۇللۇق ئۈستىدە ماقۇللىدى. ئامېرىكا پۈتۈن تىرىشچانلىقىنى كۆرسەتتى. پۈتۈن دۆلەتلەرگە چاقىرىق قىلىپ، بىر يەرگە ئەكېلىپ بىزگە ئاۋاز بېرىش قىلدى. لېكىن يەنە بىزنىڭ ھېچقانداق ئىشىمىز ئەمەلىي بىر ئىش بولمىدى. يا، مەسىلەن، شەخسىي مېنىڭ ئائىلەمدىن ئېلىپ ئېيتسام، بىر ئادىمىم پاسپورت ئېلىپ ماياققا چىقالامدۇ؟ ياكى مەن ئۇنىڭ بىلەن گەپلىشەلەمدىمەن؟ سىلەرچۇ؟ مانا مۇشۇنداق ھالەت تېخى ھازىرغىچە داۋاملىشىۋاتىدۇ. ھېچ بولمىغاندا لاگېرنى پۈتۈنلەي قويۇۋەتتۇق دېگەن بولسا، خەقلەرنىڭ پاسپورتىنى ئۆزىگە بەردۇق، ئىختىيارىي ھەرىكەت قىلىدۇ دېگەن بولسا، تۈرمىدىكىلەرنىڭ گۇناھسىز كىرگەنلەرنى بىر چىقىرىشقا باشلىدۇق دېگەن بولسا، دۇنيانىڭ سىياسىتى خىتايغا تەسىر قىلدى دېسەك بولاتتى. ھېچقانداق تەسىر قىلغىنى يوق. دۇنيامۇ بۇنى بۇ قەدەر مۇشۇنداق ئەمەلىيلەشتۈرۈش ئۈچۈن بىر ھەرىكەتكە ئۆتەلمىدى دەپ قارايمەن مەن. قاتتىق بىر ھەرىكەتكە ئۆتۈپ، قانداق قىلىسەن، يا ئۇ يان، يا بۇ يان قىلىسەن دېسە، كوسوۋوغا ئادەملەرنى كۆمدى، ئۆلتۈردى دەپ ئاپىرىپ، ۋاقتىدا ئاشۇ قانداق قىلدى؟ ئامېرىكا ھۆكۈمىتى قىرغىنچىلىق قىلغانلىقى ئۈچۈن ئۇرۇش ئاچتى. ئۇرۇش ئېچىپ، ئاشۇ خەلقنى ئاشۇ ئۆلۈمدىن قۇتۇلدۇردى. بىزمۇ شۇنداق ئادەم. سۇدانغا قانداق بولدى؟ بىز مۇشۇنداق دۆلەتلەر ئالدىمىزدا مىسال تۇرۇپتۇ، بىر نەچچە دۆلەتلەر. بىز ئامېرىكا ھۆكۈمىتىدىن، يەنە پۈتۈن دۇنيادىكى مەيلى ناتودىن، مەيلى ياۋروپا پارلامېنتىدىن، مەيلى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىن شۇنى تەلەپ قىلىمىزكى، ئاشۇلارغا ئىشلەتكەن، ئاشۇ ئالبانىيەلەر مۇستەقىل بولدى. ھەممىسىگە ئىشلەتكەن بۇ سىياسەتنى بىزگىمۇ ئىشلىتىش كېرەك. سىياسىيونلىرىمىزنىڭ ئەمدى بۇ گەپنى ئاغزىنى ئاچىدىغان ۋاقىت كەلدى. ھەر كىرگەن يەردە سىياسىيونلار شۇنى چۈشىنىشى كېرەككى، ھازىر دەۋا قىلىۋاتقان سىياسىيونلار، ئالدىنقى سەپكە چىقىپ دەۋا قىلىۋاتقان قېرىنداشلىرىم، جاپا تارتىۋاتىسىلەر، ئىشلەۋاتىسىلەر، سىلەرگە رەھمەت. لېكىن كىشىلىك ھوقۇقمۇ بولىدۇ، مۇستەقىللىقمۇ بولىدۇ. سىز دەۋاتقان كىشىلىك ھوقۇققا، بىز دەۋاتقان لاگېرنى تارقىتىشقا، تۈرمىنى چىقىرىشقا، بىز ھايات قېلىش ئۈچۈن ۋەتىنىمىز مۇستەقىل بولمىغۇچە ھايات قالمايدىغانلىقىمىزنى بىز ئىسپاتلاۋاتمايمىز، خىتاي ئۆزى ئىسپاتلاپ بەردى. دۇنيا شۇنچە بېسىمنى ئىشلىتىپ، شۇنچە ۋارقىراۋاتىدۇ، شۇنچە چىقىراۋاتىدۇ. خىتاي بىزنى قويۇۋەتتىمۇ؟ تۈرمە، لاگېر، ئەرزان قۇللۇق، ئۇنى ئاز دەپ قالساڭ، ئۆيگە سولاپ ئۆلتۈرىمەن دەپ ماندا ئۆلتۈردى. لاگېرنى دېسەڭ، مانا كۆر، قايسىنى تاللايسەن دەۋاتىدۇ. بىز تۆتىلىسىنى تاللايمىز. نېمىنى تاللايمىز؟ ۋەتىنىمىزدىن خىتاينىڭ چىقىپ كېتىشىنى، دۆلىتىمىزنى ئەسلىگە ئەكېلىشنى تاللايمىز. بىز مۇشۇنى تاللىغان ۋاقتىمىزدا خىتاي مانى ئۆلتۈرسەم، دۆلىتىمنى ئالىمەن دەپ چىقىراپ چىقىدىكەن دۇنياغا. شۇنىڭ ئۈچۈن مانا كىچىكىنى بوشاتسام، ما خەقنىڭ مۇنداق دەيدىغان زۇۋانى بېسىپ قالمىكىن دېيىشى مۇمكىن، قېرىنداشلار. دېيىشى مۇمكىن ئەمەس، دەيدۇ. بىز ئەمدى ئالدىنقى، بىز دۆلەتلەرگە مەيلى تاشقى ئىشلار مىنىستىرىگە كىرەيلى، مەيلى كونگرېسسىگە كىرەيلى، مەيلى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا بارايلى، بىز چوقۇم ئەمدى ئۆزىمىزنىڭ مۇستەقىل بولمىغۇچە ھايات قالمايدىغانلىقىمىزنى، بىزنىڭ مۇشۇ دۆلىتىمىزنى بېسىۋالغان خىتاي مۇشۇ بايلىقىمىزنى بىزنى تەھدىت دەپ ھېسابلاپ ئۆلتۈرۈپ تۈگىتىشكە قارار قىلغانلىقىنى، يا بىزنى ئۆلتۈرۈپ تۈگىتىشكە دۇنيا سۈكۈتتە تۇرۇش ياكى بىزنى قۇتۇلدۇرۇش ئۈچۈن ۋەتەننى قولغا ئەپ بېرىش مەسىلىسىنى ئوتتۇرىغا قويۇشۇڭلارنى ئۈمىد قىلىمەن. مەيلى تۈركىيەدىكىلەر سۆزلىسۇن، مەيلى تۈركىيە ھۆكۈمىتى بىلەن سۆزلىسۇن، تاشقى ئىشلار مىنىستىرى بىلەن سۆزلىسۇن، ئىچكى ئىشلار مىنىستىرى. بۇ قېتىم تۈركىيەگە خىتاي دۆلەتنىڭ ساقچىلىرى، ھېلىقى تېررورىستلارنى يوقىتىمىز دەپ تۇرۇپ بىزنى قىرغان، ئاتالمىش تېررورىست بىلەن بىزنى، پۈتۈن ئۇيغۇرلارنى تېررورىست قالپاق بىلەن قىرغان جاللاتلار كېلىپ تۈركىيەدە سۆھبەت ئۆتكۈزۈپ كېتىپتۇ. مەن ئىشىنىمەنكى، تۈركىيە ھۆكۈمىتى قېرىندىشىمىز ئۇلار نېمە دېگەن بولسا، ئۇنىڭغا ماقۇل دېمەيدۇ. لېكىن شۇنداق بولسىمۇ، بۇ يەردە بىر مەسىلە ھەل قىلىش ئۈچۈن كەلدى. بىر مەسىلىنى بىرلىككە ئەكەلدى بۇلار بىلەن. ئۇ چىقىرىۋېتىپ، مۇنداق بىر سۆزلەر بولۇۋاتىدۇ. ۋاي، قايتۇرۇپ بېرەلمەيدۇ. تۈركىيە بىر دېموكراتىيە دۆلەت، قايتۇرۇپ بەرمەيدۇ. يەنە باشقا نېمە مەسىلىلەر ئۈستىدە بىرلىككە كەلدى؟ ۋەتىنىمىزنىڭ ئىچىدىكى ئۇيغۇرلار توغرۇلۇق، مەيلى ئۇيغۇر، مەيلى باشقا قېرىنداشلىرىمىز بولسۇن، نېمە مەسىلە ئۈستىدە بىرلىككە كەلدى؟ بۇ ساقچىلار، بۇ تېررورىستلار، بۇ ئوغرى قاراقچىلار، بۇ قاتىللار كېلىپ تۈركىيەدە زادى بىزنىڭ خەلقىمىزنىڭ قايسى مەسىلىسىدە مەسىلە ھەل قىلىشقا كەلدى؟ بولمىسا بۇلار نېمە ئىش كېلىدۇ تۈركىيەگە؟ ھەرگىز سىزنى قۇچاقلاپ قوياي دەپ كەلمەيدۇ. مۇشۇنداق بىر مەسىلە. ئەمدى بىز ئەندىشە قىلىۋاتقان ھېلىقى ۋاي ئادەم قايتۇرۇۋېتىدۇ، ئۇ مۇمكىن ئەمەس. لېكىن باشقا ئاجايىپ سىرلىق مەسىلە بار. بۇنىمۇ بىز ئۇقۇشىمىز كېرەك. تۈركىيەدىكى سىياسىيونلار بۇنى تۈركىيە سىياسىيونلىرىدىن تىڭ-تىڭلاپ ئۇقۇڭلار. ھەم پۈتۈن چەت ئەلدىكى سىياسىي پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان قېرىنداشلار، بۇنىڭدىن كېيىن كىشىلىك ھوقۇقنىمۇ ئېلىپ بېرىڭلار، قىرغىنچىلىق قىلىۋاتقىنىمۇ دەڭلار. لېكىن نېمە ئۈچۈن قىرغىنچىلىق قىلدى؟ بىزنى بېسىۋالغانلىقى ئۈچۈن، زېمىن بىزنىڭ بولغانلىقى ئۈچۈن، بىز ئاشۇ دۆلەتنىڭ ئىگىسى بولغانلىقى ئۈچۈن ئۆلتۈرىدۇ. شۇنىڭغا دۆلەتنى قولىمىزغا ئېلىشىمىز كېرەك دېگەننى ئەمدى سىياسىتىڭلارنىڭ ئىچىگە كىرگۈزۈپ، بىرگە ئېلىپ مېڭىڭلار. مەنمۇ چىقىمەن، خۇدايىم بۇيرۇسا. بۇنى مەنمۇ دەيمەن. ئەمدى مەنمۇ كۆرۈشىدىغان يەرلەر بىلەن كۆرۈشىمەن، مۇناسىۋەت قىلىدىغان يەرلەر بىلەن مۇناسىۋەت قىلىمەن. خەلقنىڭ ئاۋازىنى مەنمۇ يۇقىرى دەرىجىلىك ئورۇنلارغا يەتكۈزىمەن. ئارزۇ-ئارمانلىرىمىز ماۋۇ بىزنىڭكى دەپ. ئەمدى بۇ ئالدىنقى سەپكە چىقىپ كىشىلىك ھوقۇق توغرۇلۇق سىلەرگە ئاڭلاتتۇق. ئۇنىڭدا ئاڭلاتقان ۋاقتىمىزدا بىزنىڭ ھاياتىمىز ھايات قالمىدى. بۇنداق سۆرەۋەرسەك، كۈندىن كۈنگە ئارقىغا سۆرەۋەرسەك، ئۇنى قىلىمىز، بۇنى قىلىمىز دەپ ئۆلۈپ تۈگەپ بولغان ۋاقتىدا كىمگە قىلىمىز؟ شۇنىڭ ئۈچۈن ئەمدى پۈتۈن دۇنيادىكى ئالدىنقى سەپكە چىقىۋاتقان، نامايىشقا چىققانلار نامايىشنى ناھايىتى جىددىيلەشتۈرسۇن. لوزۇنكا ئاسقانلار لوزۇنكا ئاسقان يەرگە ھەممىسىگە مۇستەقىل بولۇشىمىز كېرەك. شۇنىڭ ئۈچۈن بىزنى قىرىۋاتىدۇ دېگەن جۈملىنى كىرگۈزسۇن. ھەم لاگېر، ھەم تۈرمە، ھەم ئەرزان قۇللۇق، ھەم ئۆيگە سولاش، ھەم دۆلىتىمىزنى ئەسلىگە ئەكېلىشنى ئورتاق ئېلىپ مېڭىڭلار دېمەكچىمەن. شۇڭا ھازىر بۈگۈن سىلەر بىلەن يېڭى بىزنىڭكى دۆلىتىمىزنىڭ قۇرۇلغان كۈنىنى خاتىرىلەش كۈنى ئالدىمىزدا كېلىۋاتىدۇ. شۇ مۇناسىۋەت بىلەن بۈگۈن مۇشۇ مەسىلە ئۈستىدە بىر ئازراق گەپ قىلىپ قويدۇم. بولۇپمۇ ما تۈركىيەدىكى سېيتىم تۈركلەر ۋە باشقا جامائەتلەر، بىر تەشكىلاتلار بىرلىشىپ قىلىۋاتقان نامايىشلار، مۇشۇ ھەم نامايىش، ھەم شۇ كۈننى خاتىرىلەشنى بىرلىكتە ئېلىپ مېڭىپتۇ. ناھايىتى قاتتىق بىر خىتايغا ئۆزىنىڭ ئىنكاسىنى قايتۇرىمىز دەپ. دۇنيانىڭ ھەممە يېرىدە ئاشۇنداق پائالىيەت بولۇۋاتىدۇ. جاپا تارتىۋاتىسىلەر. لېكىن جاپا تارتساڭلارمۇ توختىماي ھەرىكەت قىلىۋاتقان قېرىنداشلىرىمىزغا رەھمەت. مەن بۈگۈن بىزنىڭ مۇستەقىللىقىمىز ھەققىدە، بولۇپمۇ ئۇيغۇر خەلقىنىڭمۇ دۆلەت قۇرۇش، ئۆزىنىڭ دۆلىتىنى ئەسلىگە ئەكېلىش ھەققى ھوقۇقىنىڭ بارلىقىغا دۇنيا ئۆزى قايىل، قېرىنداشلار. رەھمەت.